تو اولی ایشیں کہ اے قربانی پرچہ ضروری ہے؟ سنت ابراہیمی کمو جو استیں تفسیراً بیان بکا کہ چونیں سنت ابراہیمی گوشن شرا۔ جی، اولا مردم بزاں کہ قربانی کہ مردم ہما جناور، مثلاً آیا کشی اللہ رب العالمین رضا ءِ واسطہ، دگہ کس خوش کنگ ءِ واسطہ نہ، بلکہ آئی مقصد ہمشیں کہ ما اے جناور ءَ کشاں تاکہ اللہ رب العالمین چہ من راضی بہ بی۔ جی ہاں۔ اور چہ اسلام ءِ شعائراں یکے قربانی ایں۔ جی ہاں۔ یعنی چہ اسلام ءِ دوستیں کرداں یکے قربانی ایں کہ مردم قربانی ءَ بکاں اور اللہ اشی حکم داتا۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، "فصل لربک وانحر"، نماز بکن اور قربانی بکن۔ جی۔ انچو اللہ بیان فرمانی، "قل ان صلاتی و نسکی"، بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، بے شک منی نماز اور منی قربانی، یعنی نماز و قربانی اللہ رب العالمین ءَ دوئیں وت مہ وتا نزیک نزیک ءَ آورتگاں۔ جی۔ چدا معلوم بو اے قربانی ءِ یک بلاہیں فضیلت اللہ رب العالمین ءِ کرا۔ حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دو پزوریں پس کشت، یعنی آ اسپیت و اسپیتیں پس تہنت، سیاہیں مود مانا، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوں دوئیں وتی دستانی گوما دوئیں کشتاں۔ جی ہاں۔ ہنچو کہ شیخ ءَ گپ جا، جمہور علماء کرا اے سنت مؤکدہ ایں اور بازین یا واجب کتا۔ جی ہاں۔ البتہ مردم کوشش بکن کہ قربانی ءَ ضرور بکشی، آئی تہا کوتاہی و کمی مکن، آ مردک ءَ گنجائشے ہا۔ جی۔ اور دومی شیا پمشا سنت ابراہیم گوشاں کہ اللہ رب العالمین ءَ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وہدے کہ امتحان کو، آئی ءَ تاں دیر اللہ رب العالمین ءَ اولاد نہ دا، چکی نہ دا۔ پدا وہدے کہ ابراہیم علیہ السلام ءَ دعا کو تو اللہ رب العالمین ءَ آئی ءَ چکے دا۔ آ چک جوانی ءَ رست، ہما اندازہ کہ اگاں یک شخصے مردمے پیر بی، آئی چک جوانی عمر ءَ رسی، چی اندازہ آئی ءَ وتی چک ءِ ضرورت ایں کہ آئی حاجتاں پورا کن، آئی ہم کوپگ بی، آئی مدد ءَ کن۔ جی ہاں۔ تو وہدے کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ چک جوانی ءَ رست، اللہ بیان فرمائنی، فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ گوشتے، اے منی فرزند، من واب دیتا کہ من ترا ذبح کنگایاں، کشگایاں۔ جی ہاں۔ یقیناً آ چک ہم پیغمبر چکے اور تیار آئی چیزے واسطہ۔ تو اللہ رب العالمین ءِ حکم آئی پورا کو، پرچہ کہ پیغمبرانی واب وحی آں۔ جی ہاں۔ اللہ رب العالمین بیان فرمانی، قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين۔ اے ابراہیم علیہ السلام، تو وتی واب راست پیش دار۔ جی ہاں۔ ما ہمے وڑا مزدیں ہر نیکوکاراں۔ پمشے سنت ابراہیم اور سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشاں کہ ابراہیم علیہ السلام ءَ وتی چک اوکشا ہمے روچا پہ اللہ رب العالمین ءِ واسطہ قربان کو۔ جی۔ یعنی چکے دوستی چے اندازہ انسان ءَ چک دوستیں مردم غور و فکر بکن۔ دنیا تہا اگاں دوستریں چیز ہے تو آئی چکیں کہ آئی ءَ دوستیں۔ جی۔ بلے نے اللہ رب العالمین ءِ محبت و دوستی ءِ دیما آئی وتی چک اللہ ءِ راہ قربان کو۔ جی۔ پمشا سنت ابراہیمی گوشاں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہم سنت ایں کہ آئی عمل کتگ و مارا حکم داتا۔